حسن حسین دے وچوں جڑا بالکل چہرہ ٹھیک رہ گیا ہوے سبحان اللہ سبحان اللہ تسی بندے دا دیندے ہو کدی پھر ہت گل ہونی ہے انشاءاللہ اس تے بھی روشنی پاؤں گا بندہ داد کیوں نہیں کیڑا بھی نہ حسین نے سنا پڑے میں صداقت کو دعا لینا ہے تہاڈا زیارت کر کے بڑی خوشی ہوئی کہ تسی بندے اندروں ہو نظر نبی آیا حسن حسین مولا علی بھی جھلک وکھاوے حسن حسین ایک ہاتھ مولا حسن کے لیے ایک ہاتھ مولا حسین کے لیے اگلے شعر پہ لالا ماں صاحب دائیں طرف شعر کر حسین و منی پاک نبی دی پاک زبان حسین و منی سن فرمان حسین و منی سن فرمان نبی خود بھی ہو ایک دن تو کشتی کی حسن حسین دے وچوں ایک دن تو کشتی کیتی پوچھے او گھڑی پھر کیویں بیتی کوئی ڈھاوے نہ کڈ لاوے حسن حسین دے وچوں سدا بڑا نواز رہے جدوں تک میں آیا ہر والے نال لنگر بھی دعاواں بھی داد بھی میری حسرت ہے کہ ایک بندہ اگر میں داد دے دینا نا چلو پیسے نہ دینا سبحان اللہ کہہ دینا لو دی نظر شیئر کر باقر جعفر موسیٰ کا باقر جعفر موسیٰ کا زم بارا حاکم میں لئی حاکم حسن حسین